السلام عليكم جميعا، معكم أختكم أحلام العمري من الإدارة العامة لمكافحة عدوى المنشآت الصحية، وكل عام وأنتم بألف خير. اليوم إن شاء الله راح تكون محاضرتنا بسيطة ومبسطة وشاملة لأهم الإجراءات المطلوبة لمعالجة وتعقيم الأدوات في عيادات الأسنان المتخصصة. And today إن شاء الله I will speak in both languages and I will try my best to give you the information in both languages and gain the information that required from this lecture, inshallah. And inshallah, the lecture will be about the instrument reprocessing and sterilization in the dental center. So welcome all. So our objectives for today's session will be to identify the main common terms that we are talking about the sterilization and the reprocessing of dental instrument that we have to face these terms. And also we'll explore the significance of sterilization measures in dental centers, as well as determining the main principles required of dental instrument reprocessing and sterilization. إن شاء الله من أهدافنا لهذه المحاضرة نتعرف البعض المصطلحات العلمية اللي راح نواجهها لما نتكلم عن إجراءات ومعايير التعقيم والتطهير في مراكز الأسنان المتخصصة، وأيضا راح نتعرف لبعض أهمية الأبحاث اللي توضح أهمية التعقيم والتطهير لأدوات الأسنان في مراكز الأسنان المتخصصة، وفي الأخير راح نتعرف على أهم الإجراءات والبروتوكولات اللي نمشي عليها لما نحتاج نعمل تعقيم وتطهير لأدوات الأسنان في مراكز الأسنان المتخصصة. So as we all know that dental practices poses a multiple risk factors to the patient, to the dental health care workers, as well as the dental centers. From various factors and from various sources, such as a direct contact with the blood and body fluid, dental instrument, dental unit water line and water lines, and also during dental procedure. احنا عارفين انه دائما المجال اللي يعطي الخدمات الخاصه بالفم والاسنان يعرض الممارسين الصحيين والمراجعين والمنشاه ككل لخطر الاصابه بالعدوى المرتبطه بالرعايه الصحيه من خلال عوامل جدا كثيره في مراكز الاسنان المتخصصه، ممكن تكون من خلال تعاملهم مع سوائل الدم سوائل الجسم والدم، وايضا تعاملهم مع ادوات الاسنان الملوثه، ممكن احتمال للمريض ينتقل له العدوى من خلال المياه المعالجه تستخدم في الاجراءات الخاصه بالفم والاسنان، وايضا من خلال الاجراءات الدقيقه والمكثفه اللي احنا نسميها invasive procedure in dental clinic. علشان كده راح نتكلم عن وحده جدا مهمه ولها خصوصيه اللي هي وحده التعقيم في مراكز الاسنان المتخصصه. نحن نسميها in English sterile processing unit. So this area is responsible for reprocessing instruments and other reusable medical devices. And the process involves different steps, such as handling, collecting, transporting, and etc., in order to providing a safe instrument that protecting our healthcare workers, as well as our patient from the risk of the acquiring of any healthcare associated infections. احنا عارفين ان هذه الوحده لها خصوصيه لانها فيها اجراءات محدده لازم يتقنها الممارس الصحي الذي يعمل في هذه الوحده، تكون مختلفة فيها الخطوات وتكون خطوات جدا موحدة في مسار واحد منعا لحدوث أي تلوث في الأدوات، وبالتالي منعا لإصابة الممارسين الصحيين والمراجعين من خطر العدوى. لازم نسأل نفسنا السؤال: Is there any risk of transmission of infection from dental instrument؟ دائما السؤال هذا ينطرح، هل في خطر انه ممكن تصل لنا اللي يحصل على العدوى او العدوى المرتبطه بالرعايه الصحيه من خلال تعاملنا بادوات الاسنان الملوثه؟ أبغى الجواب في الشات إذا كان عندكم فكرة، هل ممكن أدوات الأسنان تصيب المراجعين والممارسين الصحيين بخطر العدوى؟ صحيح. So let's explore together what evidence says. The first study is about the possible transmission of human immunodeficiency virus to the patient during an invasive dental procedure. And this study was published by the CDC as a case report of one lady. She is acquiring HIV disease after extracting two teeth from the dental clinic. And after the investigation with the lady to find out what are the risk factors that leading to exposing her to the HIV and acquiring the AIDS, they find out that the dirty instrument in the dental clinic, it was contaminated and not processed and not sterilized. And that's all leading to the acquiring of HIV disease to our patient from the healthcare worker itself. The dentist at that time, he has a positive HIV. فهذه الدراسة تبين لنا أهمية التعقيم والتطهير لأدوات الأسنان.
هي عبارة عن تقرير عن سيدة كانت استخرجت سنين أو خلعت سنين في عيادة الأسنان، وبعد فترة بعد خلال مرور سنتين من خلعها للسنين اكتشفت أن عندها إيدز. لما بحثوا عن العوامل الخطورة التي أدت لإصابتها بهذا الفيروس ما لقيوا أي عوامل خطورة، ولكن بعد البحث المكثف وجدوا أنها العيادة اللي كانت تخلع فيها أسنانها الاثنتين اللي خلعتها كانت الأدوات اللي تستخدم فيها ملوثة، وأدت إلى إصابتها unfortunately بالـ HIV. الدراسة هذه كانت 1990 بس جدا مهمة و published already in the CDC website. في كمان another study the title it's about the cleanability of dental instrument implication of residual protein and risk from the Creutzfeldt-Jakob disease. احنا عارفين انه المرض هذا يسمى جنون البقر، والادوات الملوثه فيه تكون جدا prions and proteins residual تكون صعب ازالتها from the instrument and leading to the infection to our patient. So the sterilization and disinfection required for the instrument that using that exposed to this type of disease, it's really need effective sterilization. فهذه الدراسة تبين لنا أهمية التعقيم والتطهير لأدوات الأسنان منعاً لحصول العدوى، وكانت الدراسة published from the British Dental Journal عام 2007. The conclusion from these studies and evidence that the effective reprocessing and sterilization measures is really significant. And the safety practices and their implication for the practice of dentistry significant in reducing potential risk of disease transmission to the patient and themselves. من خلال بحثنا أو اطلاعنا على الدراسات، وكانت جدا مهمة، والدراسات هذه كانت مرة cited، ويعني كانت جدا من الدراسات اللي يشار إليها في الأدلة الإرشادية، إنه أهمية التطهير والتعقيم أو إجراءات التطهير والتعقيم في وحدات التعقيم جدا مهمة لأدوات الأسنان منعا لنشر وانتقال العدوى سواء للممارسين الصحيين في حالة حدوث أي خطأ مهني أو لمراجعينا اللي جايين يطلبون خدمة and they are trusting on us to provide them a safe and quality of care. خلونا نتعرف مع بعض about the main key terms or common terms that use when you are talking about the sterilization unit or sterilization processing measures. في 3 terms that you always facing when you are searching in the reference in the infection control. لو رحنا ان شاء الله لو رحنا للشابتر الخاص بالابك في الدنتال سيتنج او رحنا للجي سي سي او اني ريفرنس ذات ريليتد تو ذا sterilization services unit we'll find out that there are 3 key terms that we have to define. First of all, the cleaning. So the cleaning is the physical removal of debris, blood or body fluid through use of enzymatic detergent. عملية التنظيف هي يتم فيها إزالة الرواسب والاتساخ سواء كان من سوائل الجسم أو غيرها خلال استخدام منظفات معينة. A disinfection is a process that destroys most pathogenic except bacterial spore. عملية التطهير هي عملية إزالة معظم الميكروبات عدا الميكروبات اللي تحتوي على spores، وهذه spores زي الغطاء يكون على نفسه يكون جدا سميك بحيث أنه يمنع المطهرات لقتل هذه السبور وتعتبر مصدر العدوى. Sterilization is a process that destroys all microorganisms, also including the spores. أقوى عمليات التطهير أو لما نتكلم عن germicidal disinfection راح نتكلم عن sterilization لأن هي تعتبر الأعلى، فأي بكتيريا تحتوي على spores يمكن قتلها من خلال عملية التعقيم. أيضا راح نتعرف على حاجة اسمها biological indicator. So it's a device that monitors the sterilization process that consists of standardized viable population of microorganisms, usually bacterial spores, known to be resistant to the mode of sterilization being monitored. دائما نسمع من خلال عمليات التعقيم انه في حاجه اسمها BI او biological indicator. هذا البيولوجيكال indicator يحتوي على ميكروب حي، هذا الميكروب زي ما وضح عندكم في الشاشه تحت اسمه جيوباسيلس ستيرو ثيرموفيلس، هذه تعتبر جرام بوزيتيف بكتيريا عايش ان تكون حيه في هذا البيولوجيكال انديكيتور، بحيث انه احنا لما ندخلها في جهاز استرلايزر عشان نكشف على استرلايزر كان بي كل ذا سبورز، بعد يطلع لنا لما نطلع المحلول او البي اي ندخله في الجهاز الخاص فيه ويطلع لنا نتيجه نيجاتيف، بحيث انه يبلغنا او يفيدنا انه عمليه التعقيم كانت عمليه جدا فعاله. فهذا هو يعتبر يعني انديكيتورز انه هاو از ذا كواليتي اند فاليديتي
and the effectiveness of the sterilization reprocessing measures. The chemical indicator is another material containing a chemical that changes color or form with exposure to the heat, steam, or unsaturated chemical vapor used to monitor the exposure of item to sterilizing agent. عندنا another عامل أو another indicators يسمى chemical indicator وأكيد سمعتوا فيه لما نتكلم عن التعقيم. هذا الكيميكال انديكيتور يعتبر يستخدم زي يبلغنا أو يعطينا إشارة أو hint إنه how the الشريط اللي يحتوي على الكيميكال تغير من تفاعله مع الستيم والحرارة داخل جهاز التعقيم، بحيث إنه يبين لنا جميع البارامترز في جهاز التعقيم كانت جدا فعالة وإنها مت، يعني الرطوبة كانت كويسة، درجة الحرارة كانت كويسة، البرشر كان كويس، فمن خلاله يبين لنا الشريط إنه مت خلاص، يعني إنه accepted معناته إنه عملية تعقيم كاملة داخل الجهاز جدا صحيحة. وفي حاجة يمكن ما عرضت لكم هنا تسمى باودك تيست، وأكيد سمعتوا فيها كثير كلكم. الباودك تيست يبين لنا الاير ريموفال فروم ذا سترلايزر أو المشين أو جهاز التعقيم، بحيث يبين لنا هل في هواء داخل الجهاز أو لا، لأنه هي دائما تكون ستيم سترلايزر، فلما ندخل باودك يبين لنا إنه ما كان في اير، معناته إنه الجهاز التعقيم يعمل بشكل جيد. في كمان من another terms that we have to know, it's called reprocessing of medical or dental instrument. So that means all the procedure or measures that taken to make a medical or dental instrument safe for use on the next patient. طبعا هي جميع الإجراءات التي يتم فيها معالجة أدوات الأسنان بحيث أنها تكون قابلة ومطهرة ومعقمة لاستخدام للمريض آخر. single use items واكيد سمعتوا فيها جميع الناس يسمعون عن single use items، وهذه احنا يمكن دائما نلقى فيها ديبيت كبير انه هل نرجع نعقمها؟ لا، single use should be used for one patient one time and must be discarded immediately. فاحنا يمنع استخدام او اعاده تعقيم او تطهير الادوات ذات الاستخدام الواحد، ويجب ان يتم رميها وفقا لمعلومات او تعليمات الشركه المصنعه، ذلك لأنه إعادة تعقيمها أو تطهيرها رح يؤدي إلى مخاطر جداً جمة. طيب خلونا نتكلم عن الآلية حقت الـ instrument reprocessing, cleaning, disinfection and sterilization. So care items and equipment are categorized as a critical, semi-critical or non-critical depending on the potential risk for infection associated with their intended use. يعني إحنا لو جينا تكلمنا عن أدوات هي تقسم إلى ثلاثة تصنيفات، كريتيكال وسيمي كريتيكال ونون كريتيكال، ادوات حرجه، ادوات متوسط الحرج، واخر شيء ادوات غير حرجه او غير خطره. هذه الادوات على حسب مدى استخدامها، يعني لو جينا نتكلم عن كريتيكال معناته هي تخترق الانسجه ويتم التلاصق فيها او التعامل معها مع انسجه الجسم والدم، لكن السيمي كريتيكال لا، تتعامل مع انسجه سليمه. وفي الاخير نون كريتيكال معناته هي تتعامل مع الجلد الخارجي ولا يتم فيها اختراق أي من أنسجة الجسم. The description for each category of these items of critical, that mean penetrating the tissue and contacts with open tissue and blood. Semi-critical, that mean contact only with intact mucous membrane. And finally, non-critical, that mean contact with unbroken skin. لو جينا أعطينا أمثلة على critical راح نقول زي أجهزة في الأسنان زي الهاند بيسز. Semi-critical زي الدام اللي هو الرابر دام. واخر شيء النون كريتيكال زي الديناماب او اجهزه الضغط او قياس الحراره. الاكزامبل فور ايتش اوف ذيم از اكسبلورد ان ذا سكيدجول اند فاينلي ذا تايب اوف ذيس انفكشن ريكوايرد فور ايتش اوف ذيم. لو جينا عند كريتيكال معناته يحتاج هاي ليفل اوف ذيس انفكشن، يعني هنا نحتاج هيدروجين بروكسايد، نحتاج باراسيتيك اسيد، نحتاج تطهير جدا عالي بحيث انه هو يقتل السبورز الخاصه بالبكتيريا. السيمي كريتيكال لا، بإمكاننا نستخدم فيها الكحول ببرسنتج معينة، بإمكاننا نستخدم فيها الكوارتيرني أمونيوم and etcetera من أدوات المطهرة لأنه تعتبر متوسط التطهير. Finally, non-critical is the mild level disinfection أو الأدوات منخفضة التطهير، وهنا طبعا تحتاج تطهير جدا بسيط لقتل الميكروبات لأنها لا تلامس لا أنسجة الجسم ولا الدم. طيب احنا تكلمنا الحين، تعرفنا على المين كومن تيرمز وتعرفنا على السيجنيفيكانت اوف سترلايزيشن اند ريبروسيسنج اوف دنتال انسترومنت. تعالوا نتعرف على بعض مع بعض على الانسترومنت ترانسبورتيشن.
So here, procedure trays and instruments should be transported from the operatory in the puncture resistant. هنا يعطينا المواصفات الخاصة بالكونتينر الخاص بنقل أدوات الأسنان من عيادة الأسنان إلى وحدة التعقيم. So it's supposed to be puncture resistant, leak proof container that is closed on button and sides that's clearly marked with a biohazard. لازم يكون الكونتينر ما يسبب أي تسرب, يكون مقاوم لأي كسر أو انحناء أو ثني, ويكون فيه علامة البيوهازارد. The instrument must be kept moist until reprocessing occurs to prevent hardening of biburden, which increase the cleaning difficulty. لازم في عيادة الأسنان نمنع منعًا باتًا عملية تنظيف أو أي عملية خاصة بالتنظيف والتطهير, ولكن بإمكاننا نستخدم جل يسميه transportation gel, بحيث إنه إحنا لما نبخها على الأدوات نمنع إنه الدم وسوائل الجسم اللي كانت موجودة في الأدوات إنها تنشف وتكون صعب تنظيفها وتطهيرها. One option is to cover instrument with a product designed to keep instrument moist, as I mentioned earlier, the enzymatic gel, until they can be cleaned if the instrument cannot be processed immediately. أي أدوات في عيادة الأسنان راح تظل داخل العيادة لوقت أكثر من ساعتين لازم نستخدم فيها transportation or enzymatic gel. طيب لو جيت أتكلم عن the personal protective equipment required for the healthcare provider working in the sterile processing unit. So the SSU technician must be trained in the correct donning and doffing of PPE. الأساس أو زي ما تفضل أمس دكتور يمكن محمد شرح عن ال main standard precaution required for dental setting, ومن ضمنها نفسها ال PPE أو personal protective equipment اللي هي وسائل الحماية الشخصية. لازم تكون الممارس الصحي الذي يعمل في وحدة التعقيم على اطلاع بأهم الوسائل الحماية الشخصية اللي يحتاجها داخل الوحدة. The PPE includes heavy duty gloves and also waterproof gown, face mask, medical foot protector and face shield. طبعا ال PPE كيف تلبس؟ أول حاجة رح يلبس الشو كفر, وبعدها رح يلبس طريقة الدانينج العادية. طريقة الدانينج العادية رح يلبس الجاون فيرست, بعدين الماسك والجوجلز, وآخر شيء gloves. طريقة الدانينج الطبيعية اللي هي the standard precaution of dunning and doffing of PPE. Full PPE should be worn in the decontamination area. احنا نعرف انه الاريات راح تتقسم في وحدة التعقيم, وراح نشرحها في السلايد النكست سلايد ان شاء الله. And do not touch your face or adjust your PPE with contaminated gloves, never ever. And PPE is removed after completion of the task for which it was indicated and before leaving the decontamination area. يعني احنا نمنع منعا باتا انه الممارس الصحي الذي يعمل في وحدة التعقيم انه يتجول بوسائل الحماية الشخصية وينتقل بين الإريات بنفس وسائل الحماية الشخصية, لأنه هذه راح تكون جدا مصدر كبير لانتقال العدوى. Used PPE should be discarded in the appropriate waste based on the medical waste national regulations. ودكتور سامح he was introduced for you informative lecture about the medical waste categories. A clean attire, head cover, and detected shoes should be worn in the clean area. في clean area ما نحتاج نلبس PPE, لكن نحتاج نلبس clean attire اللي هو scrub اللي يلبس الممارس الصحي هناك. Plus إنه لازم يلبس head cover, ولازم يكون في الشوز اللي يلبسه في المنطقة أو في area أو في القسم أو في الوحدة تكون مخصصة فقط للوحدة. طيب لو جونا زوار من خارج المنشأة من مركز الأسنان, أو جايين يزورون مثلا وحدة تعقيم للتقييم أو الإشراف أو لأي غرض, لازم في هذه الحالة لما يدخلوا على decontamination area يلبس نفس اللبس اللي يلبسه الممارس الصحي, أو نفس وسائل الحماية الشخصية اللي لبسها الممارس الصحي داخل decontamination area, وفي منطقة كلين وسترايل area يلبس لازم يلبس بحيث أنه هو لازم يغير الشو ويلبس شو كفر, ولازم يسوي هيد كفر ويلبس جاون إذا كان في حالة أنه ما كان لابس أتاير خاص بالمنطقة. نيجي نتكلم عن dress code الخاص بالبراكتيشنر أو الهيلث كير بروفيشنالز اللي working in the SSU. The technician should wear a clean attire, dedicated shoes and head cover. Attire change daily or as needed if wet or visibly contaminated. Personnel should not wear jewelry or watches on their hands or wrist. The SSU technician should always keep their fingernails short and clean. And nail polish or acrylic nails are not allowed during duties. أنا عارف إن الليديز دائما يحبون
المظهر الجمالي من اظافير تركيب الاظافير او النيل بولش والاكسسوارز، كل هذه رح تكون مصدر العدوى. واحنا عندنا loved person our home and in our family and even our colleagues، وهذه تعتبر كلها الادوات اللي نلبسها او الاكسسوارز او البيهيفير اللي راح نمشي عليها سواء في النيلز بولش او اكريليك تؤدي الى مصدر للعدوى، وتعتبر انها تكون مسكن للمايكروبينيزم. لو جينا تكلمنا عن الديزاين والانفراستراكشر للسيرال يونت او الاس اس يو، الدنتال اس اس يو انكلود على الدي كونتامينيشن اريا، بريبريشن اند باكجينج اريا، اند فاينلي sterilization and storage area. The design of the unit must follow one way or unidirectional workflow from the dirty to clean. Never ever نحن نسمح انه تكون الاريات تسمح بالذهاب والعودة فيها، لازم يكون unidirectional بحيث انه الموظف لما يعمل في decontamination ما يقدر، ما له access على a clean area. Never ever لازم يكون unidirectional، ادوات تروح unidirectional، لكن احنا كاشخاص ممنوع ننتقل من منطقتين ويكون في بيبان بينهم. The dental SSU must have a physical barrier between the decontamination, احنا نقول لها deco او decontamination او نسميها dirty area, and packaging and sterilizing area. And it should be smooth, non-particle and non-shedding, washable with clear demarcation for clean and dirty areas. يعني فيها sign، فيها علامة ان هذه علامة ال dirty area وهناك علامة clean area. لازم تكون ال floors وال walls اللي تستخدم في الانفراستراكشر للمنطقتين تكون جدا قابلة للتحمل لمواد مطهرة والتنظيف المستمر، ويكون ما فيها اي شقوق، ويكون ما فيها اي مواد او تكون مصنوعة من مواد تكون جدا خفيفة ما تتحمل اي نوع من المطهرات. The walls should be constructed of non-particulate, non-fiber shedding materials to stand cleaning. زي ما شرحنا قبل، الويندوز are not allowed in both area. ما نسمح بوجود شبابيك ابدا في المنطقتين ما عدا الشباك لتسليم ادوات. The door should be made of durable, smooth and cleanable material. Floors should be flat and constructed of non-particulate, non-fiber shedding materials to withstand daily mop cleaning. احنا عارفين ان المواد مطهره جدا تكون يعني قوية على الأسطح، فلازم تكون الأسطح سواء كان الجدار أو الأرضيات تتحمل المواد المطهرة بحيث أنها ما تتلف بسرعة يعني، أو أنها تكون تسبب شقوق معينة تكون مصدر لتكاثر الميكروبات فيها. هنا البيكتشر توضح لكم شكل الأريا. هنا في الديكونتامينيشن أريا في ريسيفينج في ريسيف أريا، هنا الشباك اللي يستلموا منه الأدوات المتسخة. طبعا يكون في موظف هنا في الديكونتامينيشن اريا، في هاند ووش سينك، طبعا هذه المغسله مخصصه فقط فور هاند ووشينج، ابدا ما تستخدم لغسيل ادوات. في ريسيفينج تيبل بحيث انهم يحط الادوات فيها ويفرزها ويرتبها. بعدها راح يعمل المانوال كليننج في الدبل سينك، هذه السينك تكون خاصه لكليننج اند ديسانفكشن اوف ذا انسترومنت، لكن هذه لغسيل اليدين. هنا زي ما احنا شايفين الويندو هاتش بحيث انه الادوات اللي هنا يسلمها الممارس الصحي للموظف الاخر الموجود في الباكجينج اند سترلايزنج اريا. طبعا راح يكون في بريبريشن تيبل نفس الوضع اللي في الريسيفنج او الديكونتامينيشن اريا، يرتب فيها ادواته، يستخدم فيها الماجنيفاينج لينز بحيث انه هو يشوف الادوات هل هي نظيفه، هل الادوات تحتاج لها اعاده غسيل وتنظيف وتطهير ترجع مره ثانيه للمنطقه. العدسه المكبره تبين له اذا كان في اي اوساخ لا يمكن رؤيتها بالعين المجرده. بعدها تروح للبنش اللي موجود فيه سترلايزر ويدخلها اللود، وبعد ما تخلص يسلمها من الديسباتش اريا للممارسين الصحيين اللي يعملون في العيادات يستلمونها ويخزنونها داخل العياده. هذا اقل ما يمكن انه نحتاج هنا فقط منطقتين، ولكن بامكان بعض المراكز الاسنان يكون عندها ثلاث مناطق تكون يوني دايركشنال، دي كونتامينيشن اريا، باكجينج اند كليننج اريا، واخر حاجه الستيرايل ستورج اريا. لكن احنا نرضى باقل المينيمم نقول تو areas ويكون السيرايل ستورج داخل العيادات. طبعا احنا لما تكلمنا عن البيولوجيكال انديكيتورز اند كيميكال انديكيتورز تعتبر اليات تستخدم لمعرفه جوده التعقيم او عمليه التعقيم. So all the biological and chemical indicators and biodic tests to identify how is and evaluate how is the sterilization measures was. So also we have environmental parameters that we have to check when are talking about or evaluated when we are talking about the quality of the area.
So لازم تكون المنطقتين هي الديرتي اريا او decontamination اريا والكلين اريا زي ما قلنا لازم تكون تحت ضغط معين. يعني الديرتي اريا supposed to be under negative pressure والكلين اريا under positive pressure. التمبريتشر الخاصه بالديرتي اريا تكون 18 to 20 degrees centigrade and in the clean area 20 to 23 degrees centigrade. And the, also here the humidity او رطوبه supposed to be from 30 to 60%. من خلال استمرارنا او maintaining of these parameters معناته انه البيئه تكون مناسبه لعمل الاجراءات الخاصه بالتعقيم. وطبعا كل الريكوردز التسجيل هذه parameters must be on place and maintained for one year عشان تكون maintaining مع standards العالميه و MOH standard. طيب لما نجي نتكلم عن point of use treatment of pre-cleaning احنا عارفين الانسترومنت انا زي ما قلت لكم في بدايه في in the previous slide that do not perform any cleaning and disinfection of instrument inside the clinic. So ايش راح نسوي زي ما ذكرنا سابقا instrument should be kept moist نحط لها spray enzymatic gel or spray until they are cleaned by using enzymatic pre-treatment spray. Repeat the spray process as needed اذا كانت ادوات جلست في العياده لاكثر من ساعتين. If the sterilization process will be applied after 2 hours or more and it's not recommended to use saline or to wipe or moisturize instrument by other materials for the surfaces of instrument. Never ever perform any cleaning and disinfection inside the clinic. يعني usually لما نسأل الممارسين الصحيين داخل عيادة الأسنان هل تقوم بغسل الأدوات الخاصة بالأسنان داخل العيادة؟ يقولون أيوة أنا أعمل soaking. No. Never perform any cleaning and disinfection measures inside the dental clinic. That's it will lead to exposing yourself and the environment and even your patient to the risk of infection. Single-use instrument disposal blades and body fluid must be disposed according to the MOH specification for medical waste and discarded at the point of use. زي ما ذكر دكتور سامح in his lecture that a sharp container should be discarded in the sharp container, and he was sharp, sorry, sharp instrument. And also the all single use supposed to be disposed after using from the patient for a single time and don't send it to the sterilization unit. The container that contain a soil instrument or contaminated instrument, ذكرنا مواصفاتها سابقا, is supposed to be closed and clearly identified with biohazard label to identify the risk associated with the carrying dirty instrument. العلامة حقت البايوهازر عشان تبين للممارسين الصحيين انه يعني يتم حملها بدقة وعناية منعا لانسكابها وحدوث مخاطر العدوى. نجي عند الاريا الخاصة او الاجراءات الخاصة بالارياز in the SSU. First of all, the first area will be the decontamination area. الادوات يتم استلامها في اول نقطة اللي هي decontamination area او dirty area. راح يصير في manual cleaning. بعض الدنتال سيرفيس دي هاف washers but ما نستغني عن manual cleaning. Manual cleaning plus washers can be manual cleaning alone. So manual cleaning is defined as the removal of all visible and non-visible soil and any other foreign materials from the contaminated instrument. Cleaning must be performed immediately once the instrument are received. نمنع انه نصير تخزينها او storing the instrument to the next shift. لازم نسوي لها على طول manual cleaning. It's really important that the water temperature in the range recommended by the detergent manufacturer. يعني كل أدو أي مطهر يكون في درجة حرارة معينة من الماء مطلوبة له. يعني المطهرات اللي نستخدمها يكون لها درجة حرارة مياه مطلوبة لما نحطها soaking داخل السينك الخاصة بالmanual cleaning عشان نضمن الeffective cleaning. Use soft or stainless steel bristle brushes to clean the serration and pox lock and avoid using the stainless steel brush if the instrument information for information for use not recommended. يعني لو كانت الشركة المصنعة منعت استخدام الستينلس ستيل برش ممكن يؤدي إلى تلف الأداء والإنسترومنت, طبعا نمشي على تعليمات الشركة المصنعة. ذكرت لكم تحت في سلايد إنه الآي واش is required in this area. ممكن تشوفون في المستشفيات إذا كان الدنتال كلينيك داخل مستشفى فيها سنترال sterilization services department يكون عندهم station for the eye wash في حال إصابة الممارس الصحي داخل الديرتي اريا بأي splash of the blood or body fluid or chemicals يكون عنده على طول station for eye wash. لكن في المراكز المتخصصة أحيانا يكون ما في عندهم eye wash والإنفراستراكشر ما تسمح
نطلب منهم يكون عندهم بورتابل اي ووش، واعتقد في السوق جدا سعره رخيص. For safety for the healthcare workers, they have to be provided in this area. طيب ايش هي المعايير الخاصه او الكاركترستيك الخاصه بالسينك في الديكونتامينيشن اريا؟ We have a specific features that required for the sink in the decontamination area. The sink should be approximately 36 inches from the floor and 8 to 10 inches deep to allow complete immersion of larger devices and instruments. كل ما كان عمقها أكبر، بالعكس كل ما سمحنا بأنه نحط الأدوات في immersion أكثر، بحيث نمنع splashes of instrument ونسمح لها تأخذ وقت في أنها تكون فيها مغطاة بالdetergent. The sink should not be used for hand washing as I mentioned earlier. We have a specific hand washing sink and another double sink for manual cleaning. طيب في عندنا cleaning tools and detergent required in this area. Cleaning solution must be compatible with the instrument. يعني كل أدوات شركة مصنعة تطلب مطهر معين. And we have to follow the manufacturer instruction for those instruments. سواء كان للdilution, للconcentration, للتركيز، التمبريتشر ريكوايرد للووتر نفسها، الكونتاكت تايم مدة تلامس الأدوات، قديش أخليها في immersed داخل السينك 10 minutes 5 minutes على حسب تعليمات الشركة المصنعة للأدوات، نمشي على حسب الديترجنت مطلوب وتعليماته. The multi-enzymatic detergent should be used which contain على butyase and libase and amylase. كل هذه أنواع enzymes مرة قوية بحيث أنها تسوي break down كل المايكرو أورجانيزم والديبرايز اللي موجودة في الانسترومنت وتسهل عملية التطهير والتنظيف. فهذه المالتي انزيماتيك ديترجنت really significant in the manual cleaning and cleaning in the decontamination area. And they should use a transport spray agent as I mentioned earlier, which commonly contains an enzymatic detergent with enzyme germicide detergent to keep the soil moist and loosen. ليه؟ عشان تسهل انه ما تنشف الدم وسواء الجسم داخل الادوات ويصعب تنظيفها وتطهيرها. نيجي عند الاريا السكند اريا اللي هي باكجينج اند سيريلايزيشن اريا. هذه الاريا تكون فيها الريوزابل ترانسفير ذا ريوزابل انسترومنت بعد ما صار لها واشنج ان ذا ديكونتامينيشن. هذه الاريا عن طريق الهاتش ويندو اللي شرحت لكم اياها في الدايجرام سابقا. سو ريوزابل انسترومنت ريسيف ان ذيس اريا ماست بي درايد بيفور باكت تو بريفنت مايكروبيال جروث ريديوس سبوت اند الاو ستيم تو ريتش ذا انسترومنت سيرفيسز. انسترومنت كان بي هاند درايد يوزينج ذا لينت فري كلوث. بعض الواشرز في الديكونتامينيشن اريا يكون في جنبها جهاز نقدر تحط فيه ادوات بحيث نصير لها دراي، لكن في بعض المنشات يكون ما عندها، بس كان بي ان مانوال درايد باي يوزنج ا لينت فري كلوث. يعني تكون الادوات او المحارم او المناشف المستخدمه تكون لينت فري كلوث بحيث انها تمنع يكون يلتصق اي حاجه من الفابريكس او من الاقمشه في الادوات ويمنع تطهيرها بشكل صحيح. طبعاً the type of material used في حالات الباكجينج must allow the sterilant to reach the content of the packaging. And the bag must be able to be opened without contamination and it should be withstand normal handling resistant to tears and punctures and proven tamper-proof seal. الأدوات الأكياس المستخدمة للباكجينج في هذه المنطقة لازم تكون عندها معايير محددة بحيث أن هي تسمح لها أن تخش داخل جهاز التعقيم بدون ما تتلف، تتحمل التحريك لها ودرجة الحرارة العالية والضغط، وتكون هذه المواصفات جدا مهمة توفرها في مثل هذه الباكجز. البيبر بلاستيك باوتش هذا نوع من الباكجينج اللي نستخدمها. البلاستيك باوتش should be used, filled and open according to the pouch manufacturer instruction or information for use. Sealed smoothly without folds and bubbles or wrinkles. لازم يكون when pouching leave 1 inch after sealing and dry it on the plastic side. Follow the proper packaging, sealing and visual inspection method for avoiding any defects. And finally, heat sealer should be safely tested annually. لما نستخدم الباوتش لازم نكون نمشي بإجراءات معينة بحيث إن احنا نخلي 1 inch after sealing and dry it on ونكتب على المنطقة جهة البلاستيك زي ما احنا شايفين هنا، ما نكتب على جهة الورق، نكتب على جهة البلاستيك. ولازم نمشي على التكنيك معين ونستخدم الجهاز حق الهيت سيلر بحيث انه هو يقفل ويحكم اقفال الباوتش عشان يكون سهل ادخاله داخل جهاز التعقيم. وهذا الجهاز لازم يكون فيه تيستد انولي، وكل اجهزه التعقيم بصفه عامه لازم يكون في عندها بريودك بريفنتيف مينتيننس نسميها احنا بي بي ام،
ولازم يكون في ريكورد لهذه البي بي ام بحيث انه احنا نتاكد من جوده عمليات التعقيم داخل الوحده. الباكج ليبلنج او اضافه المعلومات على الباكج. So packages should be labeled before sterilization. Package label should be visible and legible and write only on non-porous side of the pouch. So احنا ما قلنا لازم نكتب على جهه البلاستيك، لازم تكون المعلومات واضحه وصريحه، لازم تكون فيها جميع المعلومات قبل ما تدخل على جهاز التعقيم. Indicate the lot number, the sterilization date and initial of the operator. حتى الموظف الذي قام بعمليه التعقيم لازم يكون مكتوب فيه اسمه بحيث انه يكون easy to track any instrument that they have any issue. في الاخير لازم نتكلم عن حاجه اسمها storage period. دائما نسمع قديش اخلي الادوات المعقمه، سنه، سنتين، خمس سنوات، والادله الارشاديه والايفيدنس قالت لنا على حسب event related shelf life، مو ما لها سنوات او مده معينه. Which means that the product should be remain sterile unless some event cause it to become contaminated, turn or wet packaging, damaged, excessive handling, or if the packaging is compromised, the instrument must be unwrapped and sent again to the decontamination and start the process again from the beginning. أي أدوات صار لها مثلاً قطع الكيس، صارت ويت، فجأة لقينا بارامترز حق الهيوميديتي والتمبريتشر حق المنطقة كانت ضاربة وما هي within approved values، كل هذه تعتبر انها indicators انه الأدوات لازم يجب أن يتم إعادة تعقيمها بإرسالها من جديد إلى المنطقة الملوثة ليتم إعادة العملية بشكل تام. ممكن زميلي دكتور خلف راح يتكلم أمور عن الأوديتينج أو تقييم أو أدوات تقييم لمنطقة أو عيادات الأسنان ككل، ومن ضمنها هذه الوحدة. بس زي ما احنا شايفين في تول محددة، احنا عندنا أدوات تقييم خاصة بالتعقيم في المستشفيات أو التعقيم المركزي في المستشفيات، وفي وحدات التعقيم في المراكز الرعاية الصحية الأولية، وإن شاء الله في المستقبل نعمل وفي مراكز الأسنان، وفي المستقبل راح نعمل مع مراكز الأسنان الخاصة في القطاع الخاص بحيث أنه احنا نغطي جميع القطاعات ونضمن أنه معايير مكافحة العدوى مطبقة في جميع القطاعات. هنا في further resources اللي تحتاجونها، في عندنا الموقع الخاص بالإدارة العامة وراح تلقوا فيه جميع الguidelines التولز lectures recorded and presentation. Also we have a YouTube channel عندنا فيها جميع المحاضرات الخاصة بالتعقيم باللغتين العربية والإنجليزية، وعندنا منصة تعليمية أو electronic educational platform بإمكانكم الدخول عليها والحصول على شهادة تعقيم، سواء كان في تعقيم مركزي أو تعقيم وحدة تعقيم في المراكز الرعاية الصحية الأولية أو التعقيم ككل، وشهادة معتمدة من الإدارة العامة لمكافحة عدوى المنشآت الصحية. So from this slide, you can see that we have an electronic educational platform. You have this access link. You can access the link and find all the portal for the educational materials in regard to the sterilization processes in the وحدات or the CSSD department in the hospital or in the primary healthcare centers. And finally, you will get the certificate from the GDIBC. هذه دراسة قاموا فيها الزملاء عندنا في الإدارة العامة، كانت تقيس فيها knowledge, attitude and practice among a central sterile supply department staff in Saudi Arabia، وكانت دراسة عام 2021، وكانت صراحة ال conclusion إنه ال basic practice وال knowledge وال attitude among these categories of healthcare workers كانت really perfect، وكانت يعني نسبتها مرضية. فزي ما احنا متوقعين من الجميع إنه يعطون رعاية آمنة وذات جودة لمرضانا. In conclusion, effective implementation, reprocessing and sterilization measures based on the infection prevention and control standards lead to improve patient safety, care and finally optimal health. And the best preparation for a good work tomorrow is to do good work today. هذا كاتب اسمه Albert Hubbard, author and philosopher American. ومن جد عبارته تقول لنا من الآن نقدر إحنا لو نبغى يكون نقدم أفضل الميجرز او البراكتسز في مجالنا نقدر نبداها من اليوم عشان نضمن البيست براكتسز ذات امبلمنتد فور ذا فيوتشر. Thank you so much and this is my references and if you have any question I'm really glad to answer it.